maqla oo dhagtiisa ay soo gaadho biakhbaari nabiyi nabiga wararkiisa alladii nabigaasoo dahara ka soo daahiray ama ka soo baxay fii qowmihi talki, nabi talkiisa laga soo bixiyey oo ka soo daahiray warkiisi uu soo gaadhay, hase yeeshee falam ya'bah laha, wararka iyagaa ma xaalaynin ama ma danaynin ama dan kama gelin. Ana qiimo weyno saasa uguma fadhinino ama maa fahmaynin oo nin da'yar buu ahaa, amaba sida balanba maba joogi jirin meesha oo maalinta oo dhan iska nin iska maqan buu ahaayo ku mashquulsan adhigiisa raacitaankiisa. Falam ya'bah, ma danaynin lahaa wararkaas lisigari sinnihi, da'yaraantiisa daraaddeed ama darteed, min jiha dhinac haddii laga eego wuxuu u danayn waayey waa da'yaradiisa iyo walibucdihi, ka fogaanshihiisa, can almujtamaci almakiy, bulshadii makaad uu ka fogaa, min jihatin ukhraa dhinac kale haddii laga fiiriyo. Faqad da'aba, wuxuu ninkaasi ka caado dhigtay oo caado u ahaan jirtay, calaa an yakhruja, inuu la baxo, biganami cuqba, ninka cuqba ibnu abi nucayb leedaa adhigiisa, inuu adhigaas la baxo, min dilbukuuri, laga bilaabo oogta hore ama salaada horeba, inuu adhigaa la baxo oo adhigaa soo daadiyo, uma markaa kadib laa yacuudu biha, uusan la soo laaban, uusan soo xaraynin, ilaa idaa aqbala alleylu, inuu habeenku soo gala maahana. Marka intuu oogta hore baxo ayuu maqribku imanayay, habeenkiina isagoo daalan buu iska seexanayay, marka muusan u haynin waqti uu ku sii raacraaco uu la socdo nabigu iyo akhbaartiisa. Duruurtiisa ayaa mag u ogolayn, laakiin nasiibkii wafii daati yawmin, maalin absara wuxuu arkay alghulaamu, wiilkii yaraay wuxuu arkay almakiyu ee reer makaad, cabdullaahi ibnu mascuud ahaa wuxuu arkay kahalayni, laba gadmadoode, laba nin oo dhexdhexaada oo gadmadoodayaasha marka la yidhaahda ayuu arkay, labadaa kahali ama labadaa gadmadoode oo calayhima ay ka muuqato alwaqaaru, odaytinimo iyo akhyaarnimo ay ka muuqato, markii saas loo eego akhyaarnimona ay ka muuqato, kuwaasoo yatajihaani, ku soo socda oo ku soo aadan, naxwahu xaggiisa ku soo aadan, min baciidin, meel fogna ayuu ka arkay, nin meel fog kaga soo socda ayuu arkay. Waxaa kaloo arkay waqad akhada aljahdu, waqad akhada aljuhdu, daalkiina uu ka gaadhay minhumaa labadaa nin xaggooda, kulla maakhadin, meel kasta meel kasta uu daal ka gaadhay nimankaas, yani daal xoog leh ama daal xunna uu ka muuqdo. Waqad akhada, isagu uu gaadhay ama uu qabtay, aljuhdu daal iyo rafaad, minhumaa labadaa nin xaggooda, kulla maakhadin, meel kasta meel walba daal baa ka muuqda. Washtadda calayhima, waxaa ku adkaaday oo aad iyo aad u fara saaray addama'u, haraad ama oon, xataa intii ayuu haraadkoodu daraaday, jaffat minhumaa, ay ka qalalaan, ashifaahu, dabnihii ay ka qalalaan ama bishimihii. Qofku markuu aada u haraado bishimaha yaa jillow noqotay baa la yidhaahdaa, saasa usoo duubni, iyo walxuluuqu, iyo dhuuntiiba, macan dhuuf ma leh, dhuuntiina way qalashay, bishimihiina way qalaleen haraad daraaddii. Falamaa, markii waqafaa calayhi, ay isa soo dultaageen geed buu meel iska adsanayeen, sallamaa, way salaameen,
وقال وحي كلهم يا غلام ويلو احلب لنا نولف من هذه الشياه أرغان كان وحن نولفتا ما نطفئ به وحن كبا منا أما كبا اختينه ذما أنا راك يده راك كذا نهوريا إن قبيا وحن استغبا منا أما استغبا اختينه وعنا أرغان نولف يا غلام ويلو احلب لنا نولف من هذه الشياه أرغم واحد نوغلستا ما أنا نوغلس أنا أسوء نكفئ به أنكب منه أما أنكب أختينه فما أنا أحراب كيدا ونبل أن نكب إنه عروقنا حردنا إذا قللينا أنكب إنه فسيكون لهم فقال العلام ويلك يا أيها الأخوة لا أفعل ما يوليه إذا أدياني شيئا كان ما سمعين أيه سببت الحيطة هاي فالغنم أرغني ليست لي أنه إسكنره وإنما وأنا أنغنى عليها مؤتمن من لجوء أمني بعنا هاي من لجوء أمنيه إن عن إلاليه يضع من عن كانه لنا صوم معلن ومع عن هذه عن كانه في الأسال اللي يجي أهمني فرك أنا من معلن إذ كلنا أمال نسيه أدى وجد رسولك عليه الصلاة والسلام أما نبي فلم ينكر الرجلان لبضا من مكة هنن أما مقا هنن قوله هذا الكيس وبدأ على وجهيهما وهذا كسر مغنى أما كسر إصبح وجيال كولا الرضا عنه سدع إفعال لغيهم طلاب الله ومنك أسقاتي وقوانك أجال سدع إفعال لغيهم أي وجه كم وقتي معجر والكود هاي وجه سيه تنبع ومرايدة ضفك مستحريس ووحك استعو يعني وحي لها اللي قانا انفعالاتا هي أبوه قصد دريني ومن وجه على ذلك استوالفته إنسان كعادي جاء فيري علم نفسه مركة لها اللي بسك الله الله وكلا سارا الإنسان السوي قف صحة وطوصا هي الإنسان المريض قف جهن مركة قف جهن حاجة مستحة لك جهن والينا معها دوي والي لغموره لكن نفسيا بوجه رأي هاي وهي جارسيان وعلم نفسه وهي جارسيان إلى طبانية أدى لجارسيا ذكا جهة النوعية لا يكل دونه وهي لو يقعنا مركة ذكا جهة وهي دريليا وهي نهاية بموجيا ونفس جهة تمثل المركة هدو عدو كيني الفرح بموجين سياسيين تي يهو أسا كاميرا وين جريني نو على دي سمو موجين ايو وقفل ايو دلائي نفاق لكن قفة عالية هي اللسان السوي قفة توصن وهالذي يقع ان يجريس ومرايدا مسكح ديسا اما قلب ديسا قلب وحي قلب ديسا سوي يجريس لغا غرسن هدو على يسوي هاي على ديوا لغا عركي هدو فرح سوي هاي فرح ديوا لغا عركي هدو مرغا يسوي هاي وح خبر خطا كل لوص وشيغو وجريسا لغا عركنا ويكمو قنيان وحاسة إذا الهدوء على يسيا على يباك الموقن أيسا كله وجهه على قوة قدران قفة أدوه ويديمين لا يجري وجهه إليه ما ربتي مرقه مرقه أسوء مرقه أسوء سمين يا قاب لغو الموجيه درينك قفة مركا حالي عنشينا وقعت وجهه أيوه كاغرستي وبدأ على وجههما لبدا من أما لبدا من يجب على واحد كسر مغري أما كسر إبعي الرضا عنه إلى يميل كير يقعان كيف يتلعب وقاطول إذن كيه ثم مركا كدوا يا هنزي هلقا عيما رئيس قال يخير له ويركي يرى يعني اللجوه يقول أحدهما لبضون المسكوب
دلني اتفه على شاط تعالي تفزا ليس بدلو عاليا في نوين نقطع لح نوين نقطع لبرضا في يا لح مركز ليلة ياي غالبا وقوة عرطي يا ليلة هذا فكي عرطان يا هي يا لح ليلة ودكو بدلو انت يلن عرنين وهي وتقانين وها ليلة هذا وحر يا صبين بالك ليلة وحر يا صبين marka hadda waxar iyo sabeen buu ka wada midoon midoodo waxar ama sabeen dulmani tus ala shaatin mid dadigo ama waxar ama sabeena taaso lam yanju alayha sahl an wali la faranin oo ordi ama wanku soo wali faran oo wali dalin waxar yar doon aanaba lahayn tus beedi فاسو لم ينزو يسدودن امو صنفارا عليها يدى فحل قادي قادي وحل سيده هذا وحل وحي منه او وحبالي كرا او مارسي وحي ارمانين كرا حلا ارمانيس دا لبيدا خقا يلك يركا يمركو سيوه ينادو ومارسي ناكبا لكرا حلا ارمانيس كفحل نوا قادي لم ينزو عليها يسدودن امو صن أباهمين أباهي جيلا ليدا وستقانين لكن إله يؤدي إيو سارش على له سارتي فحل قد فأشار الغلام ملك وحو فرط وفيقي إلى شات لا فعليا ما يلسكد أما وحر صغيرة أو ير قريبة منه ودو مدى عم باعم وين جيد أرجو إيو وحاوته إلى الجرم بهم فتقدم إخو إبقاقي منها حق هذا الرجل منك يا حقي وحرتي أما صبينتي أما ميشي حق هذا إبقاقي واعتق لها مركاسو سبح حلي لبدا الوالا وضمضاء يوسف حلي مركا لما عليه الله إيو واتقان نسينا ونق نقاقل والله سبرحيد بالي دالا واتقان لوضا لوضا بمبئ مركا حالي انت اللي قاعدة اللي اسكلاح له يا وحالي دا سبرحيد اعتقالك آدي حلوية مالا دسك لحد عدو هده دي لديه يوضك الحلان اي حبسينا كتوران حبسي عن كائمان من فيري حبسي عن كائمان حق محكمة ده اي دسك اللي اسكا حبسي اللي اسكا تعب تكوى في اعتقال لينا وضل يسكسب رحلي واعتق لها مركاسوس رحلي وجعل يهود الله يمسح إنه صلاحه أما قعنت مريو برعها عن بذلي عن بذلي إنه قعنت ساعة مريو أما هو صلاحا والي داداي أيهود الله بيدي قعنتي وهو يذكر سواء حسي عليها عن بذلي اسم الله إله النبي عيسى وكحسيه سبانجر اما النايل اما وحر سبده اولا يد عرمين يا انتو سبرا حليب وقعانتا كمري عن بدا فكاسو بسم الله انبي فنظر اوجا لاعي امو فيري اليه منك اسدها الغلام ارسبا ايدي في جهشة سل اياب له يو اما كاد اما اركب وقال في نفسه ونفسي سفيل ومتى قرمي كانت الشياه الصغيرة قرمي النقلين مايله يريرا اما وحريه يريرا اما صدينه التي كواسو لم تنج عليها الفحول اين الولد صار من معاك اذا قال لي اما بارق بيدي اما ذو هذا مركن فحل بأسك عامل تدر لبنا إلى عانا ضيق به وهذا اللي قاليت ولي هي عن موسى ناركن ومعجزة ومركة جرانيسا ومعجزة وكمنا معجزات في مبدا عليه الصلاة والسلام وانا نصارق لهذا كورنا ونصارق لهذا قصة اللي نصاركم لكن ابن المعبد بانك صارق لهذا رسولك عليه الصلاة والسلام أبو بكر
iyo labadii nin ee la socotay ilaa afar bay ahaayeen rasuulka markii uu hijroonayay sayid rasuulka calayhi salaatu wasalaam iyo abuu bakar iyo laba nin oo kale yaa hijrada la socotay waad ogtihiin marka labadaa nin ee kale yaa garanaya hadda shalay nin baa ibnu qamica gartee labadii nin ee rasuulka iyo la socotay hadda yaa garan ma gacanta ka hortaagiya cabdullaahi ibnu urayqib koo ninkaasi ninkaasuu gartay cabdullaahi ibnu urayqib haddaa isaga muslim xataa ma ahayn isaga nin masiixi ahaa cabdullaahi ibnu urayqib ka kalena kumu ahaa caamir ibnu fuhayra waa sax weyn waxaa idin haday hawshay kalaayeen cabdullaahi ibnu urayqib maxay ahay shaqadiisa daliil buu ahaa waa sax weyn wadooyinkuu kala yiqiimayo inuu wadada tusiyo laakiin caamir ibnu fuhayra adeega ayuu ahaa abuubakar dadkuu xoreeyey buu ku jiray marka inuu u adeego rasuulka calayhi salaatu wasalaam iyo abuubakar iyo ayaa kaasaa loo soo kacaystay marka markii ay soo marayeen goor barqina ayay waxay ku soo baxeen meel khaymada ama guri gurigaas waxaa joogtay islaan yaa joogtay islaanta umumacbad baa la yidhaah adiga waxaa ag fadhiday marka meel oo guriga ama khaymadeeda hadh qoraalkeeda waxaa fadhiday neef adhiga oo dhadig oo tabaryari daraaddeed adhigii raaci weyde oo laga tegay adhigii markii la foofiyo bay ka hadlayeen oo tabaryari waxay ka qabtay marka waxay weydiistee nabiga calayhi salaatu wasalaam iyo nimankii la socday wafdigii ina ay wax caana ah iyo hayaan ma jirtayse waxaan hayeen ma leh marka laxdan ma maalaabay dhaheen markaa waxay ku tiri maxaad maashaan tabar bayda la adhigii xataa ay raaci weyday tabaryari waxay ka qabto adiguma noo ogoshaa lidhi inaan maallo un haa waxaa la yidhi waxaad keentaan dhakalkaad xoolaha ku maashaan bismillaahi inbaa sidii la yidhi nabigaa lisay uu ka buuxiyey waxaa la siiyey abuubakar uu caday caamir ibnu fahiraa la siiyey uu ka dargay nin walba uu ka dargay nabigaa ka dargay iyadibaa dharagtay iyada oo dhakalkii oo buuxana waa looga tegay waa mucjizo marka waa iyada markuu ninkeedu yimid ay nabiga u sifaysay sirada markaan ka hadlaynay nabiga tilmaanta la tilmaamay kuwa ugu daqiiqsan oo ugu wanaagsan bay ahayd tilmaanta ay ka bixisay mumacdbad nabiga calayhi salaatu wasalaam marka tana waa mucjizo kale adhi aan weligoodba ku aan curaninba oo mid yaroo la lisayo wamataa goormay kaanat ishiyaahu ay noqdeen buu yidhi adhigii asagiiratu ee yaryaraa allatii kuwaasoo lam tamju calayha aynan saaranin alfuxuulu orgiyadii ama wanankii iska dhaho tadurru labanan inay caano dhiiqdo ama caano laga liso laakinaha saaatee darca shaati neefkii adhiga ahaa candhadiisii maa labisa muusan sii joogjooginba an intafaka inuu weynaado u dararo inuu saa u dararo darar cudura maaha inuu soo weynaado way u afuufmo watafiqa allabanu caanihiina waxay bilaabeen yanbasiqu minhu inay kasoo burqadaan isagii faran iyaga oo dararsan khasiiran oo aadna u fara badan caano hadda aan ma kala go-aynin ayaa ka yimid fa akhada arajulu alaakharu nin weel lama hayo nin wax weeloho lagu lisana lama hayo fa akhada wuxuu soo qaaday arajulu alaakharu ninkii kale leelabay ahaayeen waa rasuulka calayhi salaatu wasalaam gadaalba lagaaga sheegi doonaa iyo abuubakar weeye mar walba labadooda ayaa wasocon jiray mucjizada ninkii ilaahay kasoo daahiriyee neefka adhigaa lisaya waa rasuulka calayhi salaatu wasalaam fa akhada wuxuu soo qaaday arajulu alaakharu ninkii kalena xajaran dhagax buu soo qaaday dhagaxaasoo mujawasan maaragtay daloola daloola saasa maaha
جوف له وحليه من جرأه وعنها قطع يليه سني يالك يا محربا من الأرض بلك كسوق علي ليامن بالأقاضه يقانه وملعه وكبه يلي أما كدامه باللبن عانه وشرب منه عانه لعبينه إيا وصاعده إسابي يساعدك إسابي عبين ثم سقياني عنه نوائي ورابيين معهما أنه وحده يقفي ينبود عانه أبلا إنه يسود بغشة كوني وأنا لا أكاد أنه أنسل يمين أما كده وعنين أصدق إنهما يستمع أرى وحا عن أبكه إنهما يستمع مغربة وانبع واحد رما يسكع عند سرعاد مود فلما مركبوا لإرتوينا أن كدر ابني أما نفعقنا عني كل ديو صدح ديالي قال الرجل المبارك قفتي منك بركة إثنائي ورسولك صلى الله عليه وسلم لدرع الشاتي عن بذي ناسي أدوى يوحي كيلي انقبض اسدودود اسكب عبوة انقبض دب يسوه ماركتي يسوه العبوة دب يسوه العبوة هلك عيو كنقو فما زال كما ازول عن بذي ينقبض إلي يريرا عدو دب يسوه سيد قرطو دب يسوه سيد قرطو حتى عاد إلى كل عبطي كما كان عليه سدوها سدوها عندي أن الحركة جرين لبعض الناس يجرون يجون كسر جدا عند ذلك مركع أكتر ينقلت كل للرجل المبارك منك يبارك إثناء وحن كل علمني إبر من هذا القول هذا الكنوح إغبر الذي هذا الكاسو قلته آتره بسم الله اليوم بسم الله لي بركة الله إذا سيدنا يبر أنونا عن سمع المال فقال لي وهي إليري إنك أره غلام ويل باتاي ويل ير كاسو معلم وحلى بري باتاي مرترسوك هو إشارة يأوث بشارة لي إنه نقوم دونه من كتابك إله برنا يأو عالمة إنه نقوم دونه كانت وحي هذه تلي بداية قصة عبد الله بن مسعود عبد الله بن مسعود شيكريسة شيكرا عبد الله وغيره مع الإسلام إسلام كشيكري أولا لها عبد الله وغيره ترى يا حي إذ سببه لم يكن موسى نهين الرجل المبارك من كان لبركي موسى نهين إلا رسول الله رسول في إله ما هنه لعبد بلغو شغي قصده العلمية قانا حسن الله قرحيه طفق الله ما شغيه قلال بلغو شغي قصده واسمه في المريوكال ولم يكن معهين صاحبه صاحب كيسنا إلا الصديق أبو بكر الصديق معنا الله كلمان رضي الله تعالى عنه فقد نفر ويبحن رسولك يا صاحب كيس يا أبو بكر في ذلك اليوم ما علمت يدا إلى شعار مكة مكبور هذا يقول هذا يتعلم قال يا شاف قال هذا أي آدم إم أي آدم لفرط ما أرهقتهما لبك أي قيستي لبك أي قيستي بكاس هل ديران تيسا ايا حد قدو كيسي قريش لأيو ديسا تيدراد ديد ايا كعرارين ما كي جود يايين ويو ايا لفوض الله بحصرين لبسي لبسي تيدراد الى شعار مكة يبهن وحينا يبهن لفرط ما ارهقتهما قريش قريش رفاته ايو ديسا تي همان تيسا ايا صدو اوها واحد كبحن ولوأتي سنكرين فرط اوها حد كبحة أولي تيسة يعني كلمة دارتين ولا واتو فرطه ووحي حد كبحة إرهاق نوابك إبنسين إيه ولشدة ما أنزلت وحي كلك علي أنا كسو بجيسي بي ما الله بوابا ومن بلاء بلاي يرفاضة بلاي يحمانتا لما عبتا كسو ربي
maarif adkaantiisa daraadeed ayay buurahay jeclen markay u adkaysan waayeen. Wa kamaa tiri axaba alghulaamu wiilkii uu jeclaaday alrasuula rasuulka uu jeclaaday alkariima ee alla uu sharafta iyo maamuulka siiyey iyo wasaaxiba uu u jeclaaday watacallaqa bihima uu labadoodii isugu xidhay uu ugu dhagay oo qalbigiisu uu iyaga jacaylkooda ku xidhiirsamay uu ku dhagay tacalluq waa sidaase fa waxaa iska laalaadisay ood ku dhegta weeye faqad ucjiba arasuulu rasuulkuna wuu jeclaystay weeye iyo wasaaxibuhu iyo rasuulka saaxiibkiisuba bilghulaami wiilkii iyana way jeclaadeen wa akbaraa waxay weyneeyeen amaanatahu isaga ammaanadiisa suwaa wiil yar oo aamina iyo wa xajmahu iyo go-aan qaadashadiisa uusan cabsanin uu yidhi maya adigan idinma lisay wa tawassamaa fiihi waxay ku suntadeen ay ku calaamadsadeen alkhayra khayr wiilkii waxay ku ogaadeen inuu yahay wiil khayr qaba oo marka sidaa lagu ogaado waxaa lagu calaamadsaday oo lagu ogaaday khayr lam yambi ma gudbin hayru qaliilin wax yar maahane wax kale ma gudbin xataa aslama ilaa uu ka islaamo cabdullaahi ibnu mascuudin cabdullaahi ibnu mascuud uu ka islaamo oo wa carada nafsahu uu naftiisa usoo jeediyo ama usoo bandhigo calaa rasuulillaahi rasuulka ilaahay sala allahu calayhi wasalam liyakhdimahu si uu ugu adeego ad walba waan adeegi jiray buu yidhi aniga marka laakiin intaan u adeegi lahaa cabdullaahi ibnu cuqbat ibn abi nucayd anigaan kuu shaqaydi rasuulka ilaahay marka rasuulkuna wuu ka yeelay fawadacahu rasuulu rasuulku wuxuu u dhiibay salawaatu llaahi calayhi fii khidmatihi isaga shaqayntiisa iyo adeegiisa iyo adeeg buud marka laga bilaabo maalintaa ilaa uu rasuulku ka geeriyoodana wuu adeegi jiray wa min bidalika alyowmi laga soo bilaabo maalinta iyada intaqala wuxuu u wareegay alghulaamu wiilkii almaxduudu ee nasiibka badnaa cabdullaahi ibn mascuudin ahaa min ricaayati alghanami adhiga raaciddiisa ayuu ka soo wareegay ilaa khidmati sayidi alkhalqi waalumam makhluuqaadka ilaahay oo dhan iyo ummadaha oo dhan sayidkooda inuu u adeego ayuuna usoo wareegay marka waa nasiibka ugu weynaa ee qofkale lazima wuxuu laazimay oo uusan marna faaruqin cabdullaahi ibnu mascuud cabdullaahi ibnu mascuudin rasuul allahi rasuulkii ilaahay ayuusan marna ka hadhin uu lazima wuxuusan ka hadhin uu laazimay cabdullaahi ibnu mascuud rasuul allaahi rasuulka ilaahay salawaatu llaahi calayhi mulaazamata adulli hoosku siduusan uga hadhin misaaxibihi qofkiis qofkii hooskiisa miyay kala hadhaan hooska waa adigii un waa hooskaadii sidaasuu ku ahaa rasuulka meela meeshuu aada ayuu u raaci jiraysa fa kaana wuxuu cabdullaahi yuraafiquhu kii raaca ee la socda rasuulka fii xillihi markuu degan yahay iyo watarxaalihi iyo marka uu socoto yahay labadaba weligii socotana kama hadhin isagoo la degan yahayna meel kama aadin wa yusaaxibuhu rasuulka ayuu la socon jiray daakhila baytihi rasuulka gurigiisa dhexdiisana uu la joogi jiray na uu adeegayahay iyo wa kharijahu iyo dabadiisa markuu dabada aadana uu raaci jiray in waqti e kaana wuxuu ahaa yuuqiduhu kii toosiya ama kiciya idaa naama markuu rasuulku seexdo markuu rasuulku seexdo cabdullaahi ibnu mascuud baa kicin jiray wa yasturuhu wuu asturi jiray ida irtasala markuu rasuulku meel ku qubaysanayana isagaa dallaalimo iyo go usoo samayn jiray go ah meesha uu rasuulku qubaysanayo isagaa usoo xidi jiray wa yulbisuhuna calayhi kabihiisana wuu gelin jiray
إذا أراد مركو دون رسولك الخروج إنه بحنا كبها يؤسو بك جري ما أقلان جري رسولك عليه الصلاة والسلام إنه مقبها اللي قلت سيئة عمل ربعي سيئة صوب قرابي استعمالان يابا شيخي بي شيخي فاسو استعمال كبها اللي غزة تبوك مركو رسولك عليه الصلاة والسلام إنسو علي وإسادة وميل بنانه wuxuu kaadi iyo meel buu baxay rasuulka kaleen salaatu wasalaam markan ina saarta raacay oo ka sheekeynay waxaan damacay inaan kabay ka bixiyo markuu weesiinay uu diiday dad dadii marka laga wada bixin jiray laakiin wuxuu keenay jeeyo oo daqafka adeegaya oo saacad inuu kabay iyo soo dhaweeyo intaas uu bayahay wa yahla'u ma uu ka siin jiray min qadamayhi gumadihi fala ida hamma bidduhuni هذو دوانين صاقله ويحمل له عصاه أشي سنو أقعد جري أشى رسولك حديث يوكو عرفت عن الزعبة لذالة أشى وإبدا وسواكه على الجيس عما هو بيجي سنو أقعد جري ويلج الحجرة قلقنا وقل جري بين يديه رسولك أيوه ارتز قل جري وهذه كفوة الحنجرة وهذه وحده كجراني إذا آوى رسولك مركو أهيده أما أولا المضى إلى أجرته قلكس بل إنت استدعي إن الرسول رسولك عليه الصلاة والسلام أذن له وهو ابنه وفصح عبد الله بن مسعود بالدخول عليه إنه أصغله متى شاء مر الله مركو دونه إنه أصغله أيه وفصحي إيه والوقوف إنه أداده على سره رسولك وحي الله سرتي سائره أداده والله فسعي من غير تحرج إسهد إسهد وحبا إسهد إلى علمه إسهد وحبا رسولك كحمين ولا تأصطم إسهد إنه دمد كراعه دمد إنه كراعه أن كبقى من سرته حتى دعي إلى الله وبدحيي بساحب سر رسول الله رسولك إلهي سرتي سلمك هايي أما حفايه سيلاه وقنع الله حبت رسولك منك هايي مثل إلى حداثة من اليمان ساحب سر رسول الله إلى اسمه ورنجري لكن حداثة ساحب سر رسول الله وعقوها رسولك أوحي وشهدي مقعيه المنافقين نفس المنافقين تهم مقعيه الوضع أي وشهدي سببت وشهدي لو هاروكين دكي من سيرين اللي سعدي رجل تطبوك مركي اللي قصوا الله عبتي الدحدة اللي قصوا الجري يعني من في قالة من في منافقين تهاية كل حجر الجيش في إسلامي يا أوحى سمعيان شرقال وهو إنه إذا اللي قدنه أوحى اللي المال ملكوها خطرها يو اللي قصوا دغيه جورها دينا وضبين دعي فيا انت يتشدين oo ay ma soo doorteen baa waxa leeyu amburta ka tooro rasuulka qarka aan ka tooraalay saasay soo go'an sareen marka rasuulka kaleey salaatu wasalaam meeshii ma marin meeshii weeyeen inay kirmidan walaa wax weeyay meel kale maray saasaa waxa shirqoolkii uu ku fishilmay haddana way soo aadeen marka waxa la socday Jaabir ibn Abdullah iyo حديثة اليمان يقاح على لسعة ياربية مركة حديثة أن منك يكون قيليين وي عربين فاسع الله مش هذي ملعين هذا مكا لله إن حديثة اليمان وصاحب سر رسول الله نوقعها تاريخ سنعرف دونا لكن عبد الله بن عمر وحمد عبد الله بن عمرها منك حضايا رسولك عين كده هاري جرين فاسع سغنا لابد هي صاحب سر رسول الله ربيا ولا برباري ولا كري عبد الله بن مسعود في بيت رسول الله برجي رسول الله برجيسا أيه كسو قري وكسو تربيري من سنة يجرى أيه صلى إسلامه فهتدى وحقها نوني بهديه رسولك هنون كيسي أيه قاتل وتخلق وحقا أخلاق بغضيه بشمائله رسولك السفوين في سيوان السناء وردنا وقاتي يدنا
وتابعه رسولك وكذب إليه قرعي في كل خصلة تلمان كفتا ومن خصاله رسولك تلمانه في كمدة حتى انت ايه قرعي وكذب إليه قيل اللي يدعنه عبد الله المسجد أبيك إنه يسبو أقرب الناس ذاتك أردن كوجود ويهي ذاتك أردن كوجود ويهي إلى رسول الله رسولك إلهي حديثا هديا هنونك إيه صمتا إيه حقا هيادا إيه موقالك يعني سيد رسولك إلا بسن جري سيد رسولك سادن جري سيد رسولك يوكال حق أخلاقنا سيد وكالي يا شوي وتعلم وحو برطي ابن مسعود عبد الله بن مسعود وحو احتصوا برطي في مدرسة الرسول رسول كان مدرسي سي أما إسكول كيسي أي يحكو برتي وكسر بحي صلوات الله عليه فكان وهو من أقرأ الصحابة أصحاب تكوية قانا للقرآن قرآن كأصحاب تكوية قانا أيها وأفقاهم وعوين حد حجر لك وأفقاهم كوي فهم ذبلن بوها لمعانيه قرآن كالمعاني السنة منك أقول فهم ذا لاربوها وأعلمهم بشرع الله شرع ذا إلهي يجدد إلهي سبحانه وتعالى شرع ذا هواي قرآن كالإنه فهم ذا يجدد الله قال هواي إلا فهم من الداس درجات مثال سيكا ليين قرآن كالإنه على حفظ الدوه قال حفظ الدوه وحيان بقوة طريحة عبدالله المعنين سفان سليم وقالتها هل حرف فضاك كأغرب القرآن كإلهي تمنى جريبا لبوطري هل حرف إله المعنين سليانا نقولني وقرآن كواحد وواحد كليا ومركع الأغربه حتى المعنين سهدالا نقولن أجل أكوه ليسوي وده واحد عجائبين وأنا واحد كليا يسهد حفري كرتاء المعنين سأقولن وحكى الله حفير كرتاي مجره وأوحى كليته كل جور هبال أغرده آدم كعجيزة مني مرنا بقى أوح مرة بوح عصبيه مرة بكل عصبيه مرة كعب أغرده وحن ملعين مع العبد غادر بقى ما هو أغرس بغنه مرة بوح عصبيه قرآن مرة كستا عصبيه مرة لا يخلق مجره لكن هبال بوك كتاب كلا هبال أغرده لما جور ماذا أركي كرتيبه أسطور أتكحي سبيك إيسا قرآن كسا لغمحي سبيسو لغمحي سبيسو تاس مركو عمد لكن إجادون قرآن كاللون سهد الجماعة وكليئتا الحفظ والقراعة وأكمل لكن إجادون أبوين وحاوين إلا فهمه معناه قرآن كولي إيا إلا فهمه إلهي سبحانه وتعالى محو كرري مراك إلهي وكرري قرآن كان إلى أن كف لنا ما حيته تعرفها الإله لو شرع الإله يا أم الشريعة مركا شريعة أنا منك أقولهم فهم صنايعه عبد الله بن مسعود وأعلمهم بشرع الله شرع الإله كأبو علم قبلنا أبو أقوم قبلنا أيها ولا أدل على ذلك ولا أدل وحكت صدى المجر على ذلك أرنت عينوها منك القرآن كهو أقوان تبضان أو فهم تبضان عينوها من حكاية ذلك الرجل منك إفدع ذلك الرجل منك عاطوا منك ليه شكري منك شكريسي الذي منك أصوى أقبل على عمر بن الخطاب عمر بن الخطاب أجمد وهو انفضى عمر واقف بعرفة وعرفت عليه إنه عبد الله بن عمرها إنه حانوها تجل عبد الله بن مسعودها إنك أصحابك أقول علم ذا قرآن كبرا وحاكو تصني شاكرا ولا أدل على ذلك مدعى يبعى وحكت السنبى لمجرته من حكاية ذلك الرجل منك شاكريسي الذي منك سوء أقبل سوء علي أعلمت على عمر بن الخطاب أعلمت وهو يفضى عمر واقف بعرفة عرفتها
فقال ويري منكي له عمر كيري جئت وحن كاين من عمر يا امير المؤمنين من الكوفة انا وحن كاين من مغالة كوفة اللي داهده ومغالة كوفة العراق وتركت بها وحن نغيم مغالة رجلا من بان نغيم من كاسو يملي يرنيا امام يرنيا المصاحف مصحف يرودن عن ظهر قلبه دشيسون مصحف يرودن ايدكو ايسان يوغم يرنيا كورك ايسان فغضب عمر عمر باع عدودي غضبا على ايو عدودي على الاسو قلما ايرتهي غضب مثله ايو وكلينو عدودي هاجر مهو عدونيا إنه بين شيء وقاسه إنه بين شيء نساء القرآن كله يقانا ومساعدة وردن كله يقانا إنه جرعينه مجاملية بين صدق كله يقانا ساسه وقاسه وانتفق وبوف سمي بس بركو حناقضة وبوف سمي ياه وانتفق وبوف سمي حتى كاد إلهو عمر كده وانه أصبه يملو إنه بوحيه ما بين شعبتي الرحل كاريني أبوشنا كاريني لبدي في ماركتي لبدي في بناء عبئين البيحيوه إذن كارها أول كاما كارها لغفورة عما خرق في أبوشنا عما حتى مده طب كل لحد يسود دهيا صلى الله عليه ومده كاره نوح إليه لبدي نعود عده يعني انتو بوصمه إنه لبدي البيحيوه يعني وحويان واستعارة وآد بوحنا قوي حتى كاد إلى أكسب عمر يملؤون البيحية ما بين شعبتي الرحل كاره لبني سيدنا وقالوا إذا من هو ورواكما ويحك هذا من كاسواكما بنين أثنين شهد ينكلا قال إذا عبد الله بن مسعود من كاسوا عبد الله بن مسعود فما زال كمذول عمر بن الخطاب ينطفئ إنه الدموع عربي أي دمتو عربي أي دمتو ويسرى عنه لغانا تغو عربي يوحي قطع أي كتغان أي كسيدمان يسرى عنه لغت تغو أما لغت سيدمو حتى عاد إله كغسو الله بطي إلى حاله سدوها عربي يوحي كبان ثم قال يوحي ويحك وروبي والله ما كل دارته ما أعلم أنه مؤذي أو قرن مايو أنه شان يبقي أحد إذن إلى الدنيا كوها بي ومن الناس دفك كمدا أو أحق أغمنا شبدا بهذا الأمر أرنتا تنعى وقرآن إلا حفظاء منه عبد الله بن مسعود وسأحدثك أنا أنك على شاكيني عن ذلك أرنتا أناك على شاكيني يعني قرآن وسنيا الله أغريه إذا عبد الله بن مسعود كحكت وكذابون إليه نجرين أنا أبقى كذا شاكيني يا إدنيسو واستعنف عمر عمر أيها هلك يكسر بالعوي كلامه هذا الكيسي فقال مركزوه كان وهوها رسول الله رسولك إله وهوها صلى الله عليه وسلم يثمر كيف يجد ذات ليلة هبين عند أبي بكر أبي بكر أكتيس أم جرديس أي رسولك هذين كسر في السبي ويكسر جيدان ويتفاوضان يضعوا كوال هبليا في أمر المسلمين مسلمين تبدنا هذا يضعوا كوال هبلي هاي حالي وجه وابا ليلي وحا كسر في حديث نبي عليه الصلاة والسلام إلي كراهتها صلاة عشاء مرسل اللي تكون كذب إلا شاكي سؤوا كراه أصلا تاو بابا إلا واحد مسلمين تا دانو هذا عماهن وحو خيرا إلا بخير بكو حلو بلي شدا إن رسولك عليه الصلاة والسلام يا أبو بكر مرن فربلا أي في تنجرين يغو مسلمين تا دانو هذا كهلي ويتفاوضاني يغو كولا حاجون ويكولا هلي في أمر المسلمين المسلمين تدنا هذا وكنت معهما أنا يعني الجري فده هذا يدعى
كولا تشلي من ماله بل نكاس مكرام الذات يالي لا يتواضع وحا نبي يا أبو بكر با كتنين يوم المسلمين تدنا هذا لكن أنا أستعد فدوا سلجه ساسو كلية يا عمر معور بعض الملايين مسلمين تدنا هذا إنه كاموسي رسولك أيو لم يقاش جري منك قرى رسولك لم يقاش أيو هانجري حتى وحيدة رسولك مركو حديث يجيو غيرين جري ينساس ليوني وحيلتا أيو أساسي أن لغرنم أولوها منك وحيدة وحيدة أجرة سيد الله طبق يرائي كجري أيو هانجري قرآن كنا انت سنضرب وافقي سكا أو ساها الله يالو أما يسوي رسولك وحيسو قبتين يسوي الله أيدي ويالوكتين وحاكم بها منافقين فيها لم تكلم بيه بركة عبد الله أبي بن صلول ولنتي ورسولك الدمعين وعادين وكنت تكلم جيك وشتا محاك لم تكلم يسا منافقا يسوي ورنجري بركة الدمبنا ولا تصل على أحد منهم مات أبدا ولا تقم على قبره عمر بي يلوي ويالوكتين لكن هذا رسولك تلاوين بقاتي حكمة يوم أيها تجربتي أو منافقين تأبان أيها مركز دم بلنقوان يساوى الإسلامين وكنت وحانا هاوين معهما لما يلان اسكالجوني ثم مركز أكدب خرج وحا صابحي رسول الله رسولك إله إذا صابحي وخرجنا معه وأن نوان صلى صابحني فإذا إسلقك أن صابحني وحانا أردنا ونلقوا لني رجل القائم من تأبانه يصلي بالمسجد مسجد فكنت كنية كاثر لما تبينه أن أنجر من لو مبديه فدور مبديه إلى فينسي من يعز مجرم فوقف واحد إستاذي رسول الله رسولك إلى هذا إستاذي صلى الله عليه وسلم يستمع إليه مكي سوى الدمي سني وقرآن فيه سوى الدمي سني ويبدلي وكفرحي ثم مركا كدبور التفت إلينا أمدنا رسولك مسوجا لعي وقال يحيل ويبدلت مركا رسولك منذ إياي من قفتي سره جعل وأي فرح جليميس أن يقرأ القرآن إن القرآن كأقريه أربطا قرآن كيصبه السب وقيم وبيوك الدعيان كما نزل سبه السود جي وعلى يسبب الدنين أو وحدة عن لقب الدنين والسلم إله يسبب الجيه فليقرأه قفقا سهو أقرأ قرآنك على قراءة أم ابن أم عبد إن أم عبد سوى أقرأنا يعو قليها وأقرأه ثم مركا أكدف عبدنا جلس فريستي عبد الله بن مسعود فريستي يدعو يسوى إله برية عجل مركة قرآن كلا مركة قرآن كلا أقرأه مركة سلادة التي كلو إلا دعا يستاوى ناكسا وردتهم ونبقى وعلى ويديوي أي الدعاء أسمع دعاء قرآن كلا أقبل ويديه هو قرآن مركة وحيدي صدح جار صدح لوحا كملا بعد الصلوات المكتوبات صلاةها فرضك شمتا مركة التي كلا كذب وأمرك الدعاء لا أقبله أمرك الدعاء لا أقبله فاسد النبي عليه الصلاة والسلام مرك واحد جرى وضب صلاة مرك وكب حبا عرر أولا يجبه عن مارك الدعاء يسمى همين يحب دعاء يسمى همين وفل كورا وريك عرره وأرلا ياب لوين وأرلا أقبك وحاكلوا هوني عليه الصلاة والسلام روح انتو تكذا ليش كنت كيفا ليا انتك الناشي هذا يفرس ماشي كنت كلامه فرديا انت وماشا فرديا انت الى وينتين وكذبين اما فشيكت كذبين ملك باقصة لنيا بعلى ادعي ستنا وامرك الله اقبل ايه يسوى انت اصور للي يلي ايه ما اقان ما الوح لغتك اليه صلاة دي ما لغب حي ولا عرر ايه ونوح نمال اينا ايه ايه سلعة السنة هيدا ايه استانددكات إيه هو في خلد أسمى حديث كلا ونبي عليه الصلاة والسلام عائشة يكور من ساعة رسولك ماشي كنت كلا مسي فلنجرين ماشي كنت كلا
أنت عندما كنت كعيان معهن مثل فلين جرين حديثك مركا في الحديث اللي يسجد ويهو أيا لمن كعسك تيو تاسوح يتكو رسولك إمام بوارن تاسوح يخصيصا إمامك إمامك يخصيصا معمومين تماها وحانا ويهان إمامكنا يحب بدلنا إياه وتاسم العلهاد فايحب بدلنا إياه هبكو فلين إلا المأمومين توي فلين إمامك مركو مركا صلاة دي كبعو سي جيري وحبالو سي جيري كدب وصوق عبيني دفكي أما دين عبيني هدابا هاو جيستو أما مجد هاو جيستو مركاسو مأمومين تي قابلو ووردي ودعيسا ولدعيسا وما رسو حالك على نفسي يالي خير فيه سيدا سورة النبي يالي جري ولكن انت اصو قربو اسعادك وشيكي ورمحاك رويا عربتان وهوين كيسا وشيكي جري ولكن هوين كيسا وشيكي جري ولكن مركا ود عيسي مركا عبد الله بن مسعود مع عرارينا ود عيسي مركا يدينك مركا توكتان اما كلمة توكو اما يدينك الجماعات توكده يعني عرارين وهل دو عيسو ثم جلس وفد في عبد الله بن مسعود يدعو يسوى إله بريه فجعل الرسول رسولك وحد الله عليه عليه الصلاة والسلام يقول إلى إله صل إله يديس عبد الله بن مسعود تعطه وعلى قصينه صل تعطه ويديس وحل وحد وانتوى على قصينه يعني ساس رسولك كله ثم اتبع عمر عمر باكد وكذي يقول ما يشكد يسيره ثم اتبع يسير عمر يقول إني إذا فقلت في نفسي وحن أنه نفسه ونقوله ونشهده والله إذا أنكم بارته لأغدون وأنفق له على عبد الله بن مسعود ما أنفق الله إياه ولو بشرنه وحن ببشارين إياه بتأمين الرسول رسولك إني آمين لي صلى الله عليه وسلم على دعائه بريد الله بريد دعائه سينو حال رسولك آمين يلي يعني رب شعرين يا تانا بها كدر مدر الإنسان وها خير كأي يناجا وليس رب شعرين ولالك باب هو يناس تقاربتي باب جاء الشحي وانكو جاء له دان لندادا وها سائل وحي أبو ريسا الخوة الإسلامية يناج برك خير كانوا وليس رب شعرين مركا ما دام درجين على عبد الله بن مسعود ورسولك ادعيه ورسولك بجيسي ويري ما رسل من سره ان يقرا القران ربا كما نزل اما كما نزل فليقراه على قراءه ابن عبد ويري وحاس ظننا نشيغان قوسي وان كله فغدوت عليه وان كله فبشرته وان قد شاريه وانو شاهده ساس يساس حالي بعدي فوجدت وحن اغادني الى ابا بكر قد سبقني اليه اظهر مري فبشره قد شاري وروركا ساك ابا بكر باعي شاهده فما سمت عيسى مركا وحن تجد والله با الله والله با قد ارتين سابقت ابو بكر ما سابقت ابو بكر ابو بكر كلما ترتمن إلى خير قط ولد يا أبو بكر خير ولا ما ترتمن إلا سبقني إليه ويغبر يوم عمر ولد ويغبر ذاتي إذا مرر بلن ويدكتهم غزة تبوك يا واحد في يور مركا قال إله أبو بكر كبر ولد يا أبو بكر بنجري لكن مرك مرك يور رسولك عليه الصلاة والسلام إذا في يورنا حياة رسولك الله بياريه وصدهم كن أها ولغلد دي ليه دولد دي ريه روما المطلياني دي وقت كلنا يا هايد أبارينا يتكجب في رسولك وحي دي مارك سيو آد أسعادتي وبدو باريه إن حول الله كينا وعيدا كالصوت دياريه مركا وحان أنا جهنتي لها مركا وحلاسي عن بابا إساق شيء دي عمر رواس تقانينه وحسكها إن إسكد الليوها من هانتي بلن ماهي حولها يجيب عن نص كيني رسول هو يديه ورمحاد وفرسيب يديه إليه إنتا إلا إقبانه هذا أبو بكر با يمده وإلا يديه ورمحاد وفرسيبه إلهي يا رسول كسانه هذا لحالا وحانه وإذن مالي وانسوا حربي وانسوا مليبه ما لسا ساعة استداها ليدي دعانيها أبو بكر يديه لطرف وحلا جالي كرا يميه
ولقد بلغ عن علم يا عبد الله بن مسعود علم الإسلام وكتاتا ونه ولقد بلغ أهداري من علم من علم عبد الله بن مسعود عبد الله بن مسعود علم الإسلام بكتاب الله ألا كتاب كيسوين إليه أنه عبد الله كان وهوها يقول كي إرادة والله ما أنكو بارته الله الذي الله صلى لا إله غيره إله أن إسجعه يسنجرنه ما نزلت آية آية مصر الدجل آية مصر الدجل من كتاب الله ألا كتاب كيسا كمده إلا أي صدقت وأنا أنه أعلم وحن أغهي أين نزلت حكيك صدقت آية كستاء وكتابك إلهي كم ماشي كصدقت وأنا قامدين وأعلم وحك الله نغهي فيما نزلت وحك صدقت سببت أي كصدقت يماشي أي كصدقت وأنا أغهي ولو أعلم هدان أغان لها أن أحدا إن قفناه أعلم مني وإليك أنه بكتاب الله إله كتاب فيه سئله إذن إذتك أن هذا نغهي وعكاكر أرسلي قفك أصوى تناله المطي جديد جاره جديد موجوده كره لا تنتو ونطي لهذه روح ذلك جاري كره نفنائه ما أنت كتاب إله بكايك أنه ولن أجعل كروانو تجلى وانكسى قرر صلى الله عليه وسلم لكن مجره فأنا وحقق على نيسا إن عن علمك أبدي إنت الجر والروحك علم البلد إن هذا حقا علينا عن علم وسيء وضع إن هذا المرنع جارن مالأه وان اسكت الله إلى هذا الجارن إلا إن هذه عبا تريد أمال والبيع على هذا وقفت مركو قاعدة مستوى معين فأكتبها تعالى عني لكن تعالى عشاء يسأل يعلم ينجع لك مهرا فأنا هل كأسأل لك قاعدنا يا عبد الله بن مسعود إن هذا الفقه هذا الله وكتا مركا ورسطين العالم تعي وآذن أرنين نحن رجال وهم رجال وعين مدى يا نعطف كتابين فأسأل على والدتي لأن بعض الأحياء قرصنا يعني دور كتابة بلوغ المرام وعمدة الأحكام مركزة أولوه اسمه يعين وعالمية مركزة إمام الشعبية في كتابة يوراً فعن ماذا بصفل يا واكل نحن رجال وهم أيونا ربا يعني أنا ربا نهي عرين من مقرانا أصوش اللي يقان أصول الاستنبال اللي يقان لو أحد يفدي تعارض ظاهر يكدح مغضه وكيف نحبه فيه شيء في ماذا يقان ده ووكاسه هلا بأي سيء ما رأي رسولك أبوه في البدلين يبعث يا